اللہ پاک رزق دیندا ہے کوئی کسے نہیں دے سکتا اللہ پاک جڑا ہے نا ساڈا اللہ دے تے اللہ دے نبی تے ایمان ہے سانو اللہ پاک دے گا اسی کسے تے یقین نہیں رکھدے کم آئے نہ آئے سانو اللہ روزی دے گا اللہ دا نبی روزی دے گا اسی ہوندے سارے تے اپنی کامیابی اسی کسے کے ہاتھ نہیں پلاندے ہاتھ پلاندے آدھی بھی نہیں ہے نا انشاءاللہ اللہ تعالی اس قابل سمجھا اللہ نے محنت کرن جوگا بنایا محنت کرنے ہاں تے کھانے ہاں جدوں لگ جائے چار دن ہوئے پانچ دن نہیں لگی پھر بھی اللہ دے رہا نہیں لگی چار پانچ دن ہو گئے نہیں لگی پھر بھی اللہ پاک دے رہا ماشاء اللہ میرے کو چار بچے نے گھر کرایہ دیا کراک دینے وہ سارا کچھ مینج کر رہے ہیں صرف میرا مالک دے رہا اللہ پاک دے رہا ہے نبی دے صدقہ مل رہا سانو پتہ بھی نہیں چلتا کہ اس طرح سانو ساڈے کول قدرتی پیسے ایک دن نہیں نہ لگتی تو دوسرے دن اللہ 2000 دی لوا دینا چار دی لوا دینا اللہ پاک رزق دینا انسان ساڈا نصیب اللہ پاک نے بنایا اندر نبی نے اندر نبی دے صدقے نال سانو مل رہا نبی دے صدقے نال مل رہا اللہ پاک دے نبی دے صدقے نال حضور دے صدقے نال مل رہا سانو اتھوں بھی تک دے ہونے نے تو انشاءاللہ ہاں جی بے شک بے شک بے شک ساڈا یقین ہے ساڈا ایمان ہے اے ساڈا ایمان ہے نبی علیہ الصلوۃ والسلام دا نظر کرم ہوندا ہے کرم ہوندا ہے جناب انشاءاللہ اک چار دن نہیں بھی لگدی نا ساڈی 2000 دی بھی نہیں لگدی ہزار دی چار دن بھوکے چوتھے دن اللہ پاک 2000 دی لوا دیندا بیلنس ہو جاوے گا بیلنس ہو جاندا اللہ پاک دے دیندا باقی اخراجات بچیاں نو مشکل ہوندے نے مشکلات ضرور ہوندی ہے لیکن اللہ پاک مدد کردا ہے انسان کسے نو کچھ نہیں دے سکدا چاہے کنا ہی کروڑ پتی کیوں نہیں ہے کوئی بھی کسے نو کچھ نہیں دے سکدا اللہ پاک سب دا ہے اللہ تے نبی دے صدقے نال سب کچھ ملدا سارے اخراجات پورے ہوندے نے سب کچھ ہو رہا سکون نہ سوندے ہو سکون نال انشاءاللہ بڑی سکون دی نیند آندی کوئی تنگی نہیں کوئی تکلیف نہیں اللہ نے مطمئن ہے پانچ دن تو دیاری نے کوئی پریشانی کوئی پریشانی نہیں اگر اج بھی نہ لگی نہ لگی کوئی نہیں اللہ مالک اللہ تو نبی اللہ تو نبی اللہ نبی بارے سے رسول دے صدقے نال اللہ پاک دے گا آج نہیں دے گا کل دے گا کل نہیں دے گا پرسوں دے گا ملے گا تقریباً 7-8 سال تو کام کر رہے ہیں تے سانوں اتنا ایک تو مینج ہو گیا کہ اسی اتنا گزارا کر سکتے جڑے مایوس لوگ نے انہاں نوں پیغام دو مایوسی پہ کرنا مایوسی بالکل گناہ ہے ساڈے واسطے مایوسی ہے گناہ سے مسلمان ہے حضور دے امتی ہیں مایوسی گناہ ہے مایوسی کسی نے مایوس بندہ جڑا ہوندا ہے نا یا کسی دے شکوا گلا کرنا وہ گناہ گار ہے انسان دے شکوا گلا کرنا اس گناہ گار ہے تانوں کسی نال کوئی شکوا کسی نال کوئی شکوا نہیں اے ساڈا نصیب ہے ہو سکدا ہے سانوں ساڈے کرمات مل رہے ہون اے وی تو سوچو نا سی کیڑا نیک ہاں ਅਸੀਂ ਕਿਹੜੇ ਨੇਕ ਹਾਂ ਅਸੀਂ ਕਿਹੜੀਆਂ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨੇ ਪੰਜ ਟਾਈਮ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੇ ਰੱਬ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਨੇ 8 ਟਾਈਮ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਭੇਜਣੇ ਅਸੀਂ ਗੁਨਾਹਗਾਰ ਹਾਂ ਸਾਡੇ ਗੁਨਾਹਾਂ ਦਾ ਹੀ ਹੋ ਸਕਦਾ ਸਾਨੂੰ ਸਲਾਮਾਂ ਮਿਲਦੀਆਂ ਇਹ ਸਾਡੀਆਂ ਕਰਤੂਤਾਂ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਆ ਰਹੀਆਂ ਨੇ ਆਹ ਖਾਨ ਸਾਹਿਬ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਵੀ ਕਸੂਰ ਨਹੀਂ ਕਿਸੇ ਦਾ ਕਸੂਰ ਨਹੀਂ ਹੈਗਾ ਖਾਨ ਸਾਹਿਬ ਦਾ ਕੋਈ ਕਸੂਰ ਨਹੀਂ ਕਿਸੇ ਦਾ ਕਸੂਰ ਨਹੀਂ ਸਾਡੀਆਂ ਸਭ ਦੀਆਂ ਕਰਤੂਤਾਂ ਨੇ ਬਾਈ ਮਹਿੰਗਾਈ ਹੋ ਰਹੀ ਉਹ ਸਾਡੇ ਸਿਰ ਤੇ ਹੋ ਰਹੀ ਅਸੀਂ ਆਪਣੇ ਅਸੀਂ ਨੇਕੀ ਕਰੀਏ ਸਿੱਧੇ ਰਸਤੇ ਚੱਲੀਏ ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਸਾਨੂੰ ਖੁਦ ਬਖੁਦ ਆਸਰਾ ਕਰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਖੁਦ ਆਸਰਾ ਪਾਕ ਖੁਦ ਅਸੀਂ ਹੁਣ ਕਦੀ ਅੱਲਾ ਨੇ ਦਿਲ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਬਿਲਕੁਲ ਕਰੀ ਦੀਆਂ ਨੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਦਾ ਸ਼ੁਕਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਕਰੀਦਾ ਜਦੋਂ ਵੀ ਇਕੱਲੇ ਵੀ ਹੋਈਏ ਨਾ ਕਿਸੇ ਟਾਈਮ ਵੀ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਯਾ ਅੱਲਾ ਪਾਕ ਆ ਤੇਰਾ ਲੱਖ ਤੇ ਕਰੋੜ ਤੇ ਅਰਬਾਂ ਖਰਬਾਂ ਸ਼ੁਕਰ ਹੈ ਕਿ ਤੂੰ ਸਾਨੂੰ ਇੱਕ ਮੁਸਲਮਾਨ ਹਜ਼ੂਰ ਦੇ ਉਮਤੀ ਪੈਦਾ ਕੀਤਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਨੇਮਤ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਅਸੀਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਉਮਤੀ ਪੈਦਾ ਹੋਏ ਭੁੱਖੇ ਵੀ ਹਾਂ ਲੇਕਿਨ ਭੁੱਖੇ ਵੀ ਹਾਂ ਹਾਂਜੀ ਫਿਰ ਉਹਦੇ ਉਮਤੀ ਹੋਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਨਾ ਅਸੀਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸ਼ੁਕਰ ਕਰਨੇ ਯਾ ਅੱਲਾ ਪਾਕ ਕਦੀ ਵੀ ਤੂੰ ਸਾਨੂੰ ਭੁੱਖਾ ਨਹੀਂ ਸੌਣ ਦਿੱਤਾ ਅਸੀਂ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਉਹਦਾ ਸ਼ਿਕਵਾ ਕਰ ਦਈਏ ਇਹ ਦੱਸੋ ਨਾ ਕਿ ਇੰਨਾ ਨਾ ਕੰਮ ਵੀ ਲੱਗਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਅਸੀਂ ਕਦੀ ਭੁੱਖੇ ਨਹੀਂ ਸੌਏ ਸਾਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਰੋਜ਼ੀ ਰਿਜ਼ਕ ਦੇ ਕੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਸਵਾਉਂਦਾ ਤੇ ਅਸੀਂ ਫਿਰ ਵੀ ਕਿਲਾ ਕਰੀ ਜਾਈਏ ਇਹ ਸਾਡੇ ਤੇ ਮੁਨਾਸਿਬ ਨਹੀਂ